اے سئیں ماشاءاللہ عدنان بھائی دی I D ہے، لیول 1 تے بڑے ٻیٹھن۔ سݨاؤ سئیں، مزہ آندا پئے؟ صرف مزہ آندا پئے۔ مزہ دا لفظ ذرا مزہ نہیں نکلیندا، ورنہ چس آندی۔ عدنان بھائی کوں چس آندی پئی ہے۔ عدنان بھائی دا ہک اکاؤنٹ لیول 1 تے آ ڳئے، باقی چار اکاؤنٹ انہیں دے انڈر پراسیس ہن۔ انشاءاللہ او وی نیکسٹ ایویلوایشن تے لیول 1 تے آ ویسن۔ مزہ آئے، سچی مزہ آ ڳیا نا؟ میں تے آکھیا نا، مزہ دا لفظ ذرا مزہ نہیں کریندا، چس آندی پئی ہے۔ چس آ ڳئی ہے۔ تے انشاءاللہ اے سارے نوجوان ٻیٹھن، اے سارے ماشاءاللہ I T expert ہن، کم کریندے ٻیٹھن۔ اور اے سارے قابل ویب ڈیزائنر آکھ گھنو یا I T expert آکھ گھنو، اے ساری ٹیم ہن۔ اے ساریاں کھجوراں ہن، جیڑھا اساں ایویں کھاندے رہ ویندے ہیں، کیونکہ اساں سرائیکی جٹ شٹ جیہے بندے ہیں، تے اساں ایویں سادیاں چیزاں کھاندے ہیں۔ چاہ پیتی ٻیٹھے ہیں۔ اے اڄ اساں ٻیٹھے ہیں، کٹھے تھئے ہیں، اساں آکھے فائیور دی جیڑھی نویں اپڈیٹ آئی ہے، اوکوں کروں سٹڈی۔ ملا عدنان صاحب۔